ڇا ڀلا تون معتبر آهين؟ ڏوهه ڪهڙو آ منهنجو؟ ڏوهه ڪهڙو آ ٻڌاء ته تون سهي. معتبر آهين دڪان بند ڪري ٿي پنهنجو. ڇو دڪان بند ڪيان؟ اسان جون مايون توڏي ڏسن ٿيون. مايون سائين توهان جون ٿيون مون ڏي ڏسن نه مان ته نٿو ڏسان نه انهن کي. نه نه تون دڪان تون خوشبو هڻي ڪري بيهين ٿو ڇو؟ ڇاجي ڪري تون پرفيوم رکي ڪري بيهين ٿو ظاهر آهي عورت گذرتو ته ڏسندو نه. سائين بيشڪ تنهنجون مايون ڏسن ٿيون دڪان ڏي پائونڊر آ ڪريم آ ڪا نئون ائٽم اچي ٿو انهي کي ٿيون ڏسن مون کي ڇو ڏسنديون. اسان پنهنجي ماين کي سڃاڻون. هو توکي ٿيون ڏسن. مان ٿو ٻڌايانء، مان ٿو ٻڌايانء. هن جي دڪان تي مان بيٺو هوندو آهيان، مون کي ڏسنديون آهن. اسان جون مايون ڪتن کي ناهن ڏسنديون پٽ. سائين هن ۾ ڏوهه. ماما ڳالهه ٻڌو، توهان جان ڇڏايو، مايون هنن جون ته مون کي ڏسن. هيڏي ٿڌو ٿي، مارجي ويندين تون. مهمان به توارو مارجي ويندو. نه نه ماما پڻي جو مامو. منهنجو سائين ڏوهه ڪهڙو آ. اهڙي چنبار هنڌ مان ئي دور ڪڇاڙي وجهندس سائين تون معتبر ٿي تون. جي. ڇا. ايڪسڪيوز مي ڪيئن چيو اٿئي. ايڪسڪيوز مي لعنت ته پهريون ايڪسڪيوز مي تي آ. ڇا سائين. هي پتو ٻڌايو. پتو ٻڌايون توهان کي. ايڪسڪيوز مي هي ڀلا انگريزن جو ڪو کريل نسل آ ڇا. مان ٻڌايان ٿو پر هيڏي بجلي هلي وئي آ ڪيئن ٻڌايان. تون هل هيڏي پاڻ لوڊ شيڊنگ پيدا اڙي بابا ها تان سائين. ڪير آهيو تان سائين ڪير ڳالهه اچي ٻڌو. ويو آهي ائين. سائين هي الله آسمان تو ڪريو آ ڪو ايجاد آ الائي. سائين تان ڪير آهيو ائين لنڊي جو ڪوٽ پائي هليا آيا آهيو تڪڙ ۾. سائين ائين لڳي ٿو هاڻي انسانيت تان ارواح کڄي ويو اسان جو معنيٰ ههڙا به انسان ايندا. سائين هن کي ڏسي اسان کي اهو لڳي ٿو جڏهن پيدا ٿيو هوندو حالي ته ماين جون رڙيون نڪري ويون دائي بيهوش. سائين مان ٿو چاهيان هي ٻار ڄمندو نه جنهن گهر ۾ مڙس زال کي طلاق ڏيندو هي ڇا ڪيئي؟ الله سائين حياتي ري هي جڏهن پيدا ٿيو ٽي مهينا مائٽن ڳوليو پيدا ڇا ٿيو آخر ۾ ڏٺو ته هي پيو آ ٿيو پلالٽ ٿو چئي ٿو هتي پيو. نه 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 مان توکي ٻڌايان ها هي جڏهن ڄائو هو نه هائو. ته دائيء کان دانهن نڪري ته غريب جي گهر ۾ گناهه ڄائو آ. سائين هڪڙو منٽ لاهجو لاهيو سائين لاهيو. لاهيو ته سائين. ائين نه ٿو لڳي انگريزن سولر تي گڏهو ٺاهيو آ. سولر سائين لڳي ٿو ڪمي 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 ڀڄي ٿي. سائين هيڏي ڪمي ڪمي سائين هيڏي موٽ ڪمي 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 ڪاڏائي. ماشاءالله هي ڏسو پنهنجو هنداڻو اٿس پاڻ ڀڃي کائي هل. بس سائين ماڻهوء کي شرم هوندو آ حياء هوندو آ ڪا شيء نه هوندي آ ته پوء هيئن هوندو آ. نه سائين توهان کي ٿوري چئون ٿا اسان سائين کي ٿا چئون. او علي گل. جي سائين. هي ڀلا کوپرو ٿا کپايو ڇا؟ ها سائين کوپرو کپايون ٿا توهان کي ضرورت هجي ڀلي کائي سگهو ٿا. هن تي ڪراڙيون سرمو گهوٽيندي ٿي ها. ها بلڪل سائين هي توهان توهان واري نياڻي به انڌي هئي نه سرمي تي ٿي هئي نه. مٿو ڍڪ بابا نياڻيون سياڻيون ويٺيون هن تي مٿو ڍڪ مٿو ڍڪ. سائين ڪمي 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 ڪاٿي ڪاٿي ڪمي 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 هيڏي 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 هيڏي. ڪاٿي آ؟ سائين سائين هيڏي اچو توهان کي ايڊريس ٻڌائيندا. سائين هن کي هاڻي موڪليو هن کي هن کي پٺيان موڪليو ٻارن جون رڙيون نڪري ويون ڏس. اسان توهان کي نه آهيون اهو چوڻو هيو توکي. اهو توکي چوڻو آهي سائين بتايا اسان هلائيندا دڪان بند پيو آهي پاڻ ڄاڻ. هڪ اسان ته ڊڄون ٿا ڪمي ته تون ڇا تي ڊڄين ها پهرين ڪمي آ جيڪو ڪمي کان ڊڄي ٿو خدا جي مار پوي اتي توکي پڇڻو هيو ٺيڪ آ هل هاڻي موڪارو ڪي اسان جو به پنهنجو.